ولی بیناران هلبت سویت که شلات مباندوره ولات اسکندنافیایه کل داویا سالا 19 هیا نها تبلی چو شر که نبویه تو پرزگری که شر یا آجا و گریا جهانی نبویه نه شر جهانی کم نه دوم نه سار نه حتی وگاوه ایک شلات اندامین یکتیا اروپایه بگمان حول ده به انداماناتو جی ولات که خودی پرانسیپ دموکراسی و که کلتور هات نچسپاندن دوی ولاتی دا پناگه که آرام بو بصدان هزار کردن لی قومای لسر آسته هر چار پارچن کردستان لی توازن هزه وی جاری دنوا پارلمانی هاتا گوارتن ایدی پارتین راسرا و هات ندگورا پانی دا گلو اوه سویدی برفچ آراسته ای که ببه دکتور اکرم اونن چاودری سیاسی و لسویدی میوانی منه دکتور دماتا باش به ایدی مگدالینا اندرسن دزج کاری خبر دا گودی ایدی هم احترافت کن که مشکستنینا وکو چپین سویدی راسرا و راسیست سرکفتن که واتا ده شواز اداره کرنا سویدی دا گلو تو پیش روژ چاد بینی گلک سپاس راستی جناب وزیر نها راپورا وزیر فرهین بحث کرد و جناب تزدان نها لتوایا اوروپا کریزک آبوری گلک خورد و خلق لهر دره نرازی حکمه هنه احتمال خورد حتی درجه که مروف نزدانن گلو سوسیال دموکرات بخوشی دخوازن نها سوید حکم بکن آنها جدا گل سوید نها روشا آبوری گلک خرابه و خلق نرازی نیست مسئله انرژی دی مسئله الکتریک دی مسئله انفلاسیون مسئله بهایا آخوارده خلق گلک نرازی حکم دوی شرطی و قناعت مد زوزو کتک نویره بخواز نها اداره بکن لی و دیاره جبرگ 8 سال سوسیال دموکرات حکم بو نها بلوکا آراست بچند اگر بچند پر هندک بجی او بسرکتنه دیار دخالن حکومت آوا بکن لی اوجی هی ندیاره اوی چقاسی براستی بکار بن حکومت آوا بکن آنها جبرگ جناب تایید زانه دهندره بلوکا راست پارتیا لیبرال تایدتی هی که اوجی حب زورین ها به برادر باز کرد کتن پارلمنت و اوج ضعیفن در پارلمنت ایوان هنه و شفا فرقا نابینا چپا و راستای دوسیه پارلمنتن جبوید اوی لیبرال به تو آوایی قبول نکن لگل سویریا دموکرات رجیو دیویژن یعنی پارتیا دموکراتی سویریا که پارتیا هنر کوان اجتماع پرور هنر کوان وقت لیجال پرور هر که با آواکی وانسی دیکن ناخد به تو آوایی لگل و پارتی تو کارو ایشی بکن لی حکومتا آمودراتا جی به هر دو جی نکار حکومت آوا بکن جبوی ده حکومتا که ها پر زحمت نوها کار به آوا بده اگر آوا بده جی احتمال خود بله دکتور تجی بحث کمک کریزان کر کل ولایت اروپا سر حال دایا لیتو زانی کریزه هری زیق یا هری اشکرا مجارا کوچبرانه تایبتی جی لوی دای بسات هزاران کوچبر قصد ولایت اروپا کرنه بشه که وان کوچبران بونه سر ایشه بو وان ولایتان بگمان دیگل کلتور وان ولایتان ناگونجن دیگل عقلیت وان ولایتان ناگونجن دیگل پرانسیپن مافی مروانی وان ولایتان ناگونجن تاوانان انجام دادن ایکش پرسن سرکه کو پارتیا دموکراتیکا راسیست کریه دروش می حال بجاردن خواه روبونا کوچبرانه که واتا بو کوچبران گلو ویراو شوابه به احتمال خرد اوی یعنی وقت جناب تبحجن ها بحث يعني السويد افرسا مهاجر افرسا كرنه وفرسا كإني رونسية يعني حتى واني راست ورن سر حكم جي زوزو نكارن او ياساي اك بصالة هاتن دانين زوزو بگوهرن ممكن هنا كي گوهرتني اي كوسمتيك يعني شكل بكن لي اساس وين كار بگوهرن لي رخد ناف كواليسيونا اك هجر راست حكومت آوا بكن جي طرفي اي پر حشل ديجي بها هنه وجبو ويجي دو بارلمنتر تاني ببيجنا الآلية سوسيال ديمقراطية بتاعك الحكومات بكره جبو ويجي پر زحمت انا السويد بدمك نيجي يعني ده فانا صارت اشامه جدي كأواني اي پر راست راديكال راست كاربن ورن سر حكم وكاربن ياساي بنجهي اي السويد كو جناب تجنها بحث ك 7 سال 6 سال 7 سال آوابونه وان ياسانا بگوهرن ليفرشي ليفر قناعتك مور السويد نها كريزه سياسيه هي كريزات سياسية جي أول وقت منها بحث كر آلية راس بدسي مندوبة لبيشا آلية تشبن ودناب آلية راس جيده طرفي ايك ناخذ بتو اوائل لهر بكن هنا وانا بتيبتي بارتيا ليبرال احتمال خرد قال لك اكثرتي سياسية سويديش بحث دكار پرچه ببن يعني دكارن پرچه ببن اند استشار مندوب جوان بقتن آلية صوت چپا بسكرن ويتا حكومت دكار وآلية اي چپا او اي دكار حكومت اوات يعني لذن از خوازم بيجن للسويد انها كريزة سياسية هي الكريزة السياسية جي بيكو ما هو جنابه بحث كر بركريكا ناف بلوكار راسي دي جنابه انها بحث كر
يجي برزقريكا مهاجراي ابيانياين برساد دا برساي كتيا اوروباي اساس ادنا بلوكا راستك انه هابوي مشكله مدن هبد برسن دابا هبد برسوناج باحتمال خرد پر زحمت كارب الهفبكن هاجر الهفبك يجي بله دكتور برسا كدن جي هي برسا هولدان تايبتي سوشال ديمقراطان اللي سردمي ماغدالينا اندرسون بو اندام بوند ناتو يداتو زاني تركيا حساسيتها هي دور فيك ابو دبا لبش برده خاصتين تركيا دن جابن جبر كو بدروس كرنا چكان بيغمان سويت ولاتا كي پشكتيار چند چكان بكارناين اللي دفروشه تايبتي جي سيستم برك برگري اسماني تو زاني گلو دمجارا اندامت كان ناتو يدا پيوندين دگل تركيا تايبتي جي تركيا فوكس لسر هند كسات كن كرت هي لسويدي كرا دستوي بكن ولسر برسا كردان بگشتي تو چاد بيني لسويدي دي بقومه بله قال لك فاس راسي برسا جرينج واز باور دكن هو زمان تزان يعني بدا يشد على بحث كريم يعني حكومتها السوسيال ديمقراط دوا دني داوود تشتيك بريارة انداتنا توزان زمان تزان لقال تركي بازار دكن وانو فنلنديا حتى في داوي اشكال حكومتها السويدي 6 مليار دولار يعني 6 مليون كرون دان شركتك تركي كاربن امبيج كاربن كاري خوي ال تركي بيجي اويا هم حياه درجه كده مبيع سويدي جديد مبيع درجه وقت حتى درجه كي خاصه هيك تركي نرم بكن يعني شو البرسانات ولا قناعتك موري اف حكومه تان هو هاجر حكومه الراس ورس الحكم هاجر ان فرض بكن اوي ورن هنا ديارجي اوي سوسيال ديمقراطا بيتر بخوازن بتركيا لها بكن ليفرشي اللي بردي ساجي دناف بلوكيده وقت فور بارتي پر حشك لديجي تاكل دي تركيا راي حتى واني ايه راسي واني ايه راديكال راسي او بخوجي هر شخص براغماتيك برجوندي خوي ايه ملي ديان برجوندي ملي سويد بايزن لا او بخوجي دي برسا تركيا ده هنا كي نوك مودرات هذا الفكر يعني ايه مودرات ايه بخوز الحكومه عربكم لي بتيبتي ليبرال يعني بارتي ليبرال پر حشك لديجي ك السويد اللي قال تركيا تتفاقابك عن بازاري بك جبوه ده از هر شخص حكومته بخواز اللي او فرسي ودي ساجي وقت دسردني سوسيال ديمقراط هذا فرسي هنا وبازاري بك شخص تيجي كارب تعويض بدن هذا از باورك ما وبي هاوي دوام بك وله برئيس الدكتور اكرم اونن شافدري سياسي السويدي دكتور روجيك الخوش يلا سباس هذه